چشمه زلیخا واقع در دیولوخم ایلاقی تگنو تریتوریا یا که بگیم اطرافی تگنوی بستانی. چشمه زلیخا علاقه آبش موسم گرمی که سر شده آبش اونجا سر شده ایتوست دست یک دقیقه ای حاضر یک دقیقه زیاد دست در زیر آب مونده نمیتونه. آبش به نهایت سرده. در گرمی تابستان به حد سرد میشه آبش و درجه خنک میشه که همین یک کروشکای همون بگیم استکانای سلدتی یک تیمو را نیم شه خورده نمیتونی نوشیده نمیتونی با خاطر که به نهایت سرده. آب چشمه زلیخا را یک کف میزنیم بعد با راه را ادامه میتیم طرف منظره های دیولوخم. بسم الله الله اکبر. بنیت شفا با 77 در دوا. روایت های هم هست که دوستان عزیز روایت های هم هست که میگه که اگر که آب به نام خداوند آغاز کرده بنوشی و به نیتی که در دردها در بیماری ها شفا شود آب همین فونکسیون را میگه اجرا میکنه. ما 3 مشت آب نوشیدیم فقط برای تشنگی. از 3 مشت آب دیگر می‌نوشیم برای که بیماری های اگر در وجود ما در ارگانیسم ما باشه پروردگار به همین معجزه خودش ارگانیسم ما بیرونش کنه. بسم الله الله اکبر. به نیت شفا آب از چشمه زلیخا. پروردگار همه شما را از تمام بیماری ها از عافیت ها نگهبان باشه. آب چشمه زلیخا را 10-12 سال پس نوشیدیم. اینجا من پیش اومدگیم اینا باری نو اومد. ای امید در امیجا ای دویم وطنداری امیجا ای. در کامera نمیدونم شاید که صدای آب از آب جاری از چشمه زلیخا باشه یا نه. یکی با گوش آزی ما شنویده ایستم بسیار آواز شیرین داره. دیولوخم با تمام زیبایی که داره صدای خوانش پرنده یک شمیش نوسون که آواز بلبل ای خوانش بلبل آمیخته میشه با صدای آب. باور کنین یا که همو 3 مشت آب چشمه زلیخا بود یا که همین صدای خوانش پرنده ها ارگانیسم ما با قوت شده ایست. پای خرس با خدا قسم پای خرس ای پرکلوچنی در نزدیک ایستویم. اینه اینه پای خرس طرفی همون جنگل رفتگی ای. اینه یک پای دیگهش در اینجا. اینه یک پای دیگهش طرف همون جنگل در اومدگی ای. باز پیشتر میرم ممکن که در همونجا اینه باز این ممکن در همونجا باشه. اینه سویجی با همونجا خطی گذاشتگی ای. اینجا کمال خوردگی ای. کمالو رجقی دست کمالو رجقی دست همین جنگل در اومگی رفتگی ای. افیرم که بارون میباره بسیار تندر زده ایست. ای بچه پرکلوچنی را برادرای عزیز قریب کردیم نیکی با نه پیشتر ای ما گذاشتگی ای خرس
حاضر راه بریم ای کدام طرف برو ما بوشا میبینیم. حمید میگم کمتر دیر کن، کم ترک دیر کن برادرو. خرس قطعی همینجا گوشتین میگرفتیم. حمید میزدی شو میزد و تو منی باقواتم خیلی نمیدونم باقوات مگه او هم تینجایی میزدیش تو ما بغاری دارم با هنوم خدا. جای پنجوش جای نخونوش دوستوی عزیز. автозмин наздик ҳастем. авози сагош камкам гӯшда мерасад. ҷакидайсон ба қувват мегирем, хидиёмна ҳаракат мекунем. хоб шалан қати дӯстои азиз ов меоя ба деҳара. деҳа рости гап деҳаи вайронае. ҳеҷ кас зиндагӣ намекунад дар деҳа. деҳа мубаддал шудагӣ ба харобазор. хонаи бобои аҳмадхон тақрибан то 10 соли пеш то 10 соли пеш дар ҳамиҷа зиндагӣ мекард. иҷада дарахтҳои бисёри сабз кардагӣ буд. ниёлҳои ёш бигем ҷавон пайвандҳо кардагӣ. шафтолу, гилос, зардолу, севои навъи бигем асри 21 шондагӣ. хонае ки боқӣ мондааст дар офтобзамин дар 10 солаи ҳами охир. ҳозир дар поёнтар як иморати дигар дидем. ма бори аввалай ба офтобзамин меом. ҳозир мерем тамошо мекунем.